لله. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يقول الله جل جلاله وعظم سلطانه: ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء ربكما تكذبان. ولمن خاف نما صداته مقام dhaabannaa rabbihi rabbii isaa dhaabatiinsa guyyaa qiyaama'aa rabbi dura dhaabatu'uuf taa'u san nama ardha sodaatee khayrii dalagee hamtuu irraa goreef jannataan jannata lama qophaaheef. Akkana jedha rabbiin jalla wacalaa. Aayanni tun نزلت في الذي قال أحرقوني بالنار لعلي أضل على الله قال تاب يوما وليلة بعد أن تكلم بهذا فقبل الله منه وأدخله الجنة. والصحيح أن هذه الآية عامة كما قاله ابن عباس وغيره. نمتش أني خيرين دبر فني هجروا duuti itti dhuftee ennaan haga jiru khayriin dabarfanne ibiddaan na guba'a, waan ibiddarraa hafe daaka'a, bahratti na naqa, sodaa rabbii irraa akkas ta'e. Akkasuma itti dalagan ilmaan isaa akka inni dhaama. Rabbiin bahraalleen waan si keessa bu'e fidi jedheen, lafaalleen fidi jedhee waan namicha kanarraa si keessa bu'e qad godheef dura dhaabe rabbiin jalla wacalaa. Maaltu akkana dalaguutti si kaase jennaan, sodaa keeti yaa rabbi, khayriin dabarfanne yoo haala kanaan gartee siin wal gahe nan dhiiftu jedhee akkana natti dalagaa jedhe. Jennaan in araarameef rabbiin jedha. Sodama inni agas rabbi sodaasanii isa keessatti buutelleen jedhanii. Irra sahiin ammoo anna haadihi al-aayata caammatun, aayaanni cumuumiyyummaa qabdi. Nama dhaabannaa guyyaa qiyaamaa rabbi dura dhaabatu uf taa'an san sodaatee khayrii dalagee hamtuu irraa gore maraa dhaqqabdi. Jannataan jannata lama jira. Akka garteetiniin ka wanaha النفس عن الهوى فإن الجنة هي المأوى. قال البخاري رحمه الله: حدثنا عبد الله بن أبي الأسود قال حدثنا عبد العزيز بن عبد الصمد العمي قال حدثنا أبو عمران الجوني عن أبي بكر بن عبد الله بن قيس عن أبيه أن رسول الله صلى الله عليه وآله وسلم قال: جنتان من فضة آنيتهما وما فيهما، وجنتان من ذهب آنيتهما وما فيهما. جنني تك meetarraa qodaan isii, manni isii, wanni isii keessa qopheessan marri meetarraa. Fiddaa jechuun meeta adii kan. Jannanni lamaallee warqii irraa qodaan isii, manni isii, wanni marti. وما بين القوم وبين أن ينظروا إلى ربهم عز وجل إلا رداء الكبرياء على وجهه في جنة عدن. Warra jannataa kanaaf fuula rabbii jedduutti wanni jiraan jiru ridaa'a kibriyaa'aa ta fuula rabbii irratti taate malee rabbiin san ifirraa fuudhee ennaa hin argan jalla wacalaa. يقول الله تبارك وتعالى: فبأي آلاء ربكما تكذبان. كمي آلاء كننيوان ربكما ربي كيسني يا إنسي جني تكذبان كجب سيفتن دوبا. Qananiiwwan rabbiin isin irratti dhangalaase tanarraa tamtu isinii fi kijibsiisuu haqa godhata, tamtu kijibsiifamuun maleme? لا بواحد من نعمك نكذب ربنا فلك الحمد. ذواتا أفنان. يقول الله تبارك وتعالى: جنة سلمان كوصف وصفي في كدبة ذواتا صاحبا أفنان دميلئ كتات. جنة يجون أورو يجوريه damee ka qabdu, ka dameen ishii jihaa maraan urruubde gad dhufte ta akkanaatii isiin. أفنان بمعنى أغصان أو بمعنى ذواتا أفنان جتون ذواتا أنواع وأشكال من الثمار. ذواتا صاحبا أفنان دميل إيه كدميل في جهة مران قلوب يوكا أفنان جتون صاحبا مداني كثيرة قصة قصة هدو قبل جنني سنسين أكاس ربي الررقة هاتايسو. فبأي كمي آلاء أننيوان ربكما ربي كيسانيا إنت الجن تكذبان كجب في تندوبا نيام فيك أما دبتا نغنى تبي ودتا حقا غدت والله لا بواحد من نعمك نكذب ربنا فلك الحمد. فيهما عينان تجريان فيهما جنة سلمان كيست ولمن خاف مقام ربه جنتان جنان فيهما جنة سلمان كيست قورو سلمان كيست عينان إلقيو كإجلما تجريان كياتو كيسل كأوروسا أباق ربين كيسياتي جل وعلا عينان تجريان إلقيلما إلى مسنولما ككيسياتو كيس جراج ربين جل وعلا. أبو بكر الوراق لأنين نمتك أبو بكر الوراق فيهما عينان تجريان لمن كانت عيناه في الدنيا تجريان مسنو لمت كيس يا أف جنة سلمان كيس نما إنتي ساويت دنيا يا توف يريده نما إنتي ساويت دنيا يا توف من من كيس يا أوف إنتي سلما يو من من كيس يا من مخافة الله عز وجل صدا ربي الرا مسنو لمت جنة كيس يا ربي في جناجة. هل جزاء الإحسان إلا الإحسان فتجريان في كل مكان شاء صاحبهما وإن على مكانه أكن جرنم سنيرا رب ورقر فمهاتايت فيهما جنة سلمان كيس عينان إلما إجلما سلولا لو كانوا مسنولما تجريان تكيس يا تجر فبأي آلاء ربكما تكذبان فبأي كم آلاء أننيوان ربكما ربي كيسني يعني في الجن تكذبان تجب في السنم كننيوان ربي إسنين كنني كيسا تهلكني قيال لي إسنين تنقلاتنا كيسا تم كجب في السنم تمت إسنين في كجب في سوى غورة تمت كجب في فمهم لا جرى لا بواحد من نعمك نكذب ربنا فلك الحمد. يقول الله تبارك وتعالى فيهما من كل فاكهة زوجان فيهما جنة سلمان كيست من كل فاكهة فأشيتار وأن الرأى نياتمور زوجان قسلم لما جراي يا رب وأن سلا أشيتة هي ربي مر الراء قسلم لمتو كيست أرجما أكن يا ربي جل وعلا. آيان أيها الإخوة والأخوات تاريخ جلق أغنين ولمن خاف مقام ربه جنتان تجسس. وهذه الآية عامة في الإنس والجن بني آدمي في بني آدم كربك يمنه جنوت ور جني كربك يمنه لدك. فهي من أدل دليل على أن الجن يدخلون الجنة إذا آمنوا واتقوا. ولمن خاف مقام ربه جنتان آيان جسسون من أدل دليل دليل أكان أجل ما للرد على أن الجن يدخلون الجنة جن اللين جنة سيناني إذا آمنوا واتقوا يو وحداني يما ربي لقوم سني ربي سداتا جنة سينان أكما إلمان آدم كأمني جنة سينو. سورة نفيسة تري ربين إنه فين دبت آدم تيان إنس إيفي جني إسان اللي وري أمن جنة ما أرغتن جاء وري قرين قرتي جني ربي تأمن جنة أرغتو جزاني في مر جهنم مجلا به إيغانا بيجيته جنة أرغتو وري بيجي أكثيم فيه إسين لين تربي تأمن تربي سدات جنة ما أرغتو دبين كالتانان. ولهذا امتن الله تعالى على الثقلين بهذا الجزاء. ربي ويتكن يدي غلط همتو نو في إسان الرت اللي غلط همتا جرافت جنة يو إسان أرجن ما غلط عن الرت همتري ربي. ولمن خاف مقام ربه جنتان جده. كنافو الرصحيح دبي جندون ربي أمنني الله غلن ثاني أمنني الله غنن ثاني جنة ما جاء. والله أعلم. رب ور جنة أرجتنا هذا آيان نك أجيل أنجني ربي أمنت الله جنة ما سينتي شو تكجيل تنا جاء. ثواب ربي جنة بك جل وعلا. فيهما جنة سلمان كيست من كل فاكهة وفاشية تارا وأن الرافنا تمر زوجان وسلم لمجر. فبأي كم آلاء ربكما كان نور ربي كيسني يا إنسي جني تكذبان في جفت كندوبا لا بواحد من نعمك نكذب ربنا فلك الحمد. كان ني ربي جنات هل كنيبيا ساعة مرة لحظة مرة كيست نتي أنجلا ترت هارون كربي جنات الحمد لله. وإن تعدوا نعمة الله لا تحصوها. كان ني ربي تنا يو إن هن كيسان باتا أكربين جل وعلا. وما بكم من نعمة فمن الله. وني اسم الرجيس فكانني يكون الله الرأي أكربين جل. تنافو أنا قم فيا تجاه دلجا بيك هجرنا أرجعت سني هاسوات آروني أكنا وكنا آرون ذا فكان إنما أوتيته على علم بكم سكيان أرجعت بكم سكيان تجاه فول دلجا بي جبايا بينا يو تيجي هاسو مقارونا سو هاسو جما ربي توبة نرد هذه أنا قرأت كلام إفادي أنا كلام وجا كلام برموت كان برده كشف فوه برده موزة يو تيجي له وما يوم بيت ربي واجي أركتي أنا كلام هذه في بقدم يدو الرجيف هذه كلها كذا كأجر كومان أرجتي دور ربي في كتابة سني في ركبه ولا يوم في ركبه وكم ما كيو كإفادي كيفين رب أمة خير وعدائه. على أيها الإخوة والأخوات قوة تيسن همنا تيسني في كرمة تيسن الرا كل كلاوة قوة لين تربي كرمة لين تربي جل وعلا. أكنا وكنا أكنا يا ربي نك آياتي ولله إنك يا ربي ورفر فمنها تاجو. يقول الله تبارك وتعالى متكئين على فرش بطائنها من استبرق وجنى الجنتين دان. سبحان الله. متكئين يعني أهل الجنة ور جنتها بان ربي. والمراد بالاتكاء ها هنا الاضطجاع، ويقال الجلوس على صفة التربع أو التربيع. متكئين إيسو هالتهني ور جنتها متكئين إركتو هالتهني إيسو يو كانوا متكئين تربعت تاو هالتهني تسمى تربعا بيدني كأكنا ميلا والجلد بيدني تاون كان ميلا كان والجلد بيدني تاون بيدني تربعا يسون تسمى كان اتكاء نكوني كناتي دبني كانت تشكل جلامي تربعني الله اتكاء جدام شيء الله اتكاء جدام كناتي دبو الله متكئين تشيسو هالتهني يوكا متكئين تشكل هالتهني تربعت تاو هالتهنين على فروش فراشو ترى أفعال الرجع رب أفاونف فراش نسنا كم يا ربي جن نبستي سيا كم جت فراش ور جنة ويتن مسيت قلبين تنشين قرين فيها ما لا عين رأت ولا أذن سمعت بطائنها يو بطانان كانت تاتي ظهاران كم تاتي بطائنها قر لفتي آنو يا ربي فراش ور جنة قر لفتي آنو من استبرق حرير بريد ويسانا مهمين نندين نرهي قر لفتي قدا قر مؤمن تتشت والآن هو أقوم يتيمانون يوم بيغن ربي ور أرغتنو هاتاي متكئين تشيسو تشيكل هالة هنين على فروش فراشو بطائنها جلي سيدا كيس سي قر لفتي قدا من استبرقين ففردا هريرا الراتي يو بطانان كانت تاتي ظهارا غرا غبا غرا وليچت ولا نتون غافتي أبجد إمام اتنا ما هو تنتنا سهين ربي ور أرغتنو هاتاي ويام ببرتي نما سو بندنا غرتي نو ما يو بيتي وانجراتين يا جرى النعمان قد سنجر والله. Abboo yaa Rabbi warra argatu nu ta'i. Allahumma laa عيش إلا عيش الآخرة. Jiruun jiruu akhiraa malee hin jirtu. Yoo Rabbiin jannata namaa kenne, jiru jechuun jiruu akhiraa. وجنى أي ثمار، وجنى midhaan yookaa fireen، الجنتين jannata lamaanii daan gadhiyaattuudha. Yaa Rabbi, جنى jechuun معنى ثمار, fireen yookaa midhaan، الجنتين jannata dubbanne san lamaanii daanin gadhiyaattu, itti hiixattee fageennaaf dhabdeen deebi, qoreen si waraattee harki kee gad hin deebi'u, qulla si gadhiyaatti. أي ثمرهما قريب إليهم متى شاءوا تناولوه على أي صفة كانوا، كما قال تعالى, akkuma Rabbi aayata biraa keessatti jedhe جل وعلا: قطوفها دانية, fireen isii gadhiyaattu. وقال: ودانية عليهم ظلالها وذللت قطوفها تذليلا. Akka Rabbiin jedhe: لا تمتنع ممن تناولها بل تنحط إليه من أغصانها. Yoo ati ciiftellee kuno sima bira jirti, yoo ati teessellee xiqqoo ol kaatee sima bira jirti, yoo ati dhaabattellee akkasumatti sima bira jirti. Midhaan achiillee waa beeka jedhan jara nama. Daara akkanaa Rabbiin qopheesse. Mu'minni yoo daara duniyaa sanarraa deemellee, yoo dhugaan wahdaaniyyummaa Rabbii amanee, ergamtoonni warra dhugaa ta'uu amanee, kitaabatti amanee, qadaratti amanee, yoomii akhiraatti, malaa'ikatti amane, wallaahi bakka san dhaqa. Rabbi warra dhaqu nu haa taasisu. Mu'minni gaafa du'ee asirraa godaanellee يستريح من نصب الدنيا وأذاها إلى رحمة الله. Qabriin caffee jannataa taatee fi asirraa keessa boqota, keessa ciisaa jira. Rabbi warra akkasii kan nu haa taasisu. Wallahi hin kajeella, dalagaa hin qabnu, garuu haa ta'u wanti xiqqoo tana dalagaa Rabbii kennan kajeella insha Allah. يقول الله تبارك وتعالى: وجنى أي ثمار, midhaan yookaan fireewwan، الجنتين jannata lamaanii daan gadhiyaattuudha. Waliichatti walii jechuun nama Rabbitti amanee Rabbi sodaatuun akkanuma akkanan. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. من هم؟ الذين آمنوا وكانوا يتقون. فكل من كان مؤمنا تقيا كان لله تعالى وليا. Namni mu'mina ta'ee Rabbi sodaatu marti waliyyiina. Walii jechuun ka bishee uffatee wasaka itti godhee qeenci isaa gana dhedheerata, furiin jala ciifti, ulee baallaa fudhatee waa sirra tuulee, هذا مجنون. Kun maraattuu yookaan malaan nyaattu, kana lamaan keessa tokko maami. Waliyyiin if xureessee wasakeessee akkasit deema. Namni Nabi Muhammad irra waliyyii jira ammaan bane? Mee Rabbi sodaadhaa naa jawaaba. Namni Abu Bakr Siddiq irra waliyyii jira? Ka Umar irra waliyyii, ka Usmaan irra waliyyii, ka garteetin Ali ibn Abi Talib irra waliyyii, ka Talha ibn Ubaydillah, Abu Ubaydah ibn al-Jarrah, dhiirateen nata duraasan, warri warra sanirra waliyyii jira? Warri sun akkas wasakaa duuba qeenci isaanii irra dhedheerata bishee uffatani. هؤلاء ولي للشيطان، أولياء الشيطان. أولياء رحمن ورثنا أبو بكر الصديق، عمر بن الخطاب، عثمان بن عفان، علي بن أبي طالب، أبو عبيدة بن الجراح، طلحة بن عبيد الله، أبو هريرة، عبد الله بن مسعود. هذا هذا أولياء ورثنا ور نسبة إلا دين ربي ابتداء قد دينا كان نونغ. Kun malaanyaatu wanni olii gayyaa kun. Kanaafuu malaanyaatuun isin gowwoomsini. Rabbi warra khayrii nu haa taasisu. أيها الإخوة والأخوات, سبحان الله, walii jechuun nama akkasii jechuu irraa dubbii tana fuudhe. يقول الله تبارك وتعالى: فبأي آلاء ربكما تكذبان. فبأي kamii، آلاء qananiiwwan، ربكما Rabbii keessanii, yaa insiif jinni، تكذبان kijibsiiftan? Duuba qananiin Rabbii kunuus akkanatti Rabbi himaa jiru tana kamtu kijibsiifamuu malee? Takkallee kijibsiifamuun hin malle. يا رب, لا بواحد من نعمك نكذب، ربنا فلك الحمد. فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم ولا جان. هكذا يقول الله تبارك وتعالى. فيهن، فيهن ضمير مكان يسدين ناجر. فيهن أي في الفرش, firaashota dhageettan san keessa. متكئين على فرش، متكئين على فرش جاني. فيهن أي في الفرش المذكورات، فيهن أو في الجنات.